Radyo Radyo Revaz FM Gotaru Şupinerin Mehejan her deri dambaş nadama peşkeş kırna bol tara adam jimir sesiya farmo grıntin sanuca. Andama ki Anjumana Harimiya Partiya Demokrata Kurdistan Suriye u Seroke Hocayi Amudi Anjumana Şimaniya Kurdi Suriye koça davi keru bahidariya avi khabatkare Kurd la havlere u Amudi berdavama. Duam roja peşvazi kırna milleti Kurdu tavgara siyasi bo serbest berdana serkirda Abdurrahman Apol Qamşlo bedaviyat irole gerkelege despekirya. Abdurrahman Apo andami komiteya navendiya Partiya Demokrata Kurdistan Suriye Ravgina Damako hata dasta serkirin pedel ser pirsa afne tomat arasta wi kirin arwa yek jese dama girtina derketina wi ser televizyonie bu. Dambaş. İrol ofisari xisne ya Partiya Demokrata Kurdistan Suriye li Hewlêrê. Behidariya andami Encumena Herêmî ya Partiya Demokrata Kurdistan Suriye Serokê Xwecehiya Amûdê ya Encumena Niştimaniya Kurd li Suriye Abdulwahab Mihemed Gurumî dest pê kiriye. Li bajarê Amûdê yê Kurdistana Suriye Abdulwahab Mihemed Gurumî andami komîteya Herêmî ya Partiya Demokrata Kurdistan Suriye piştî ku jiyana xwe hemî di xizmeta partî û rêbaza Barzanî de derbas kir, koça dawî kir, li goristana Amûdê termûyê pak bi xakê hat spartin, bihîdariya wî li Amûdê her wiha li Hewlêrê tê kirin. Li bajarokê Girkêlêgê, Partiya Demokrata Kurdistan Suriye, marasîmên pêşwaziya endam û kadrên xwe serkirde û alîgirên enekesê û gel bigiştî ji bo pîrozbahî kirina serbestberdana serkirda Abdurrahman Apo dest pê kiriye. Eva du roj bûn Partiya Demokrata Kurdistan Suriye pêşwaziya endam û kadrên xwe serkirde û alîgirên enekesê û gel bigiştî ji bo pîrozbahî kirina serbestberdana serkirda Abdurrahman Apo ku roja çarşema bûrî ji zindanên pêdê serbest hatibû berdan li bajarê Qamişlo dikir. Du her du roj bi dawî hatin û îrojî li bajarokê Girkêlêgê pêşwazîkirina mêvanan ji sibihê ve dest pê kiriye. Abdurrahman Apo andami komîteya navendiya Partiya Demokrata Kurdistan Suriye Raghan dema ku hat deste serkirin pêdel serpirsa Efrînê tomet araste wî kirin. Her wiha yek ji sedemê girtinê derketina li ser televizyonê bû. Xebatkarê Kurd Abdurrahman Apo endamê komîteya navendiya Partiya Demokrata Kurdistan Suriye dibêje tometa ku PYD araste wî kirî derbarê Efrînê bû. O PYD bi deste serkirin û binçavkirinê nikare baweriyên me bikare. Dilê dwaneke taybette Abdurrahman Apo ji bo malpera fermî ya Partî Demokratî Kurdistan ragihand. Ku di dema ku hate deste serkirin PYD li ser pirsa Efrînê tomet araste wî kirin. Her wiha yek ji sedemê girtinê derketin bû li ser televîzyonê. Her wiha Apo dazanîn ku ew bi tenê di zindanekê de nema û çendîn car esayişa PYD lîkolîn li gel wî kirin. و او جبو چندین زندان و شوینن جدا جدا و گوهستن. بو نمونه حلب، شهبا و چند جارکی او رادستی دزگهن اولهی یین رژیم سوریه کرن به تایبتی اولهی اولات آنکو امن الدوله. عبدالرحمن آپو اشکره کرکو بهتر جسی مهان دی زندانا تکانه دبو. و گلک او اشکنجه دان. و چندین مهبورین کمالبات خواه و دوست و حوالین خواه ندیدیتن. و توکس یانجی آلیکی نزانی بون که او دی جیانه ده مایه یانجی نا. اندامه کمیته ناوندی یا پارتیا دیموکراتا کردستان سوریا گوجی که او کریارن پیده دیکه و سیاستا تک آلی یا که لسر عرده بجه دیکه گلک شاشه و پیوسته پیده لخوه وگره و کریار و سیاستین خواه بکهره. سروک مسعود برزانی به الکفتا سربست بردانا عبدالرحمن آپو پیامه که بلاف کرو تیده دلخوشی خواه نیشاده و گوت که پیوسته خبات کارکی مینه عبدالرحمن آپو دی زندانین دجمن دبایا نک زندانین آلیکی کردی. دی چارده وی مهیده خباتکار عبدالرحمن آپو جی زندانین پیده سربست هاته بردان. او جی پشتی در باسمون از ساله که او چار حیوان لسر زندان کرنه. خوجهی اداره شکران یا یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روژاوا سمینار کرانشنبیری لکامپ اداره شکران لدارخست. لکامپ اداره شکران یا پنابر روژاوای کردستانی یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روژاوا خوجهی کامپ اداره شکران دو روژا اینه سمینار دبن سرناوی رولا سازیان خوندوانان لحریم کردستانی بریک خسن کر. سمینار جالی ماموستا محمد شیروانی برپرس شاخ یا یکیتیا خوندوان حریم کردستانی یه در دور حولی ریو. و احمد محمد امین در پرسه شاخه حریم کردستان یکیتیا خواندوان و جوان دموکراتی کردستان روژاوا هات پیشکش کردن.
ده سمیناری ده به دهان اندامین خوجایی دار شکران یا اکیتیا خوندوانان بشدار بون و روش ریخسنه و خوندوانان ده سمیناری ده هاچ رو وکرن گنگه شکرن. باب که بیتو با چونه چی باب که بود بدر دکه کواب بتر امو که یکیتیا خطابی و خوندوان دیموکراتی کردستان لروج آوا مخواسته ام ایرو بی کاری رابن ما سیمینارک دا لسر مشاکل بسکره که طلابان مخواست ام وی محاضره ما مستا احمد شیروانی مسئول یکیتیا خطابی لدور باری هولیره و ما مستا احمد مسئول فرع اقلیم کردستان ما دعوه کرن ما چه بسکره که هبن لسر مشاکل مدارسان که خوندوان زان کن ما خواست اما دعوه کن دا چی پرسی طلاب ها بین پرسکری که وانا که چه را سر کن لاره شکرامی لخزمتی قطابیان و لاوانی خوشویستی او سنوره بوین تیدا کومالک اما جمع با کومالک بابنیتی هنو که یو میجو یه چیتی قطابیانی کردستان لگر حوالانی یه چیتی کویندنوان و جوانی کردان فرعی حریمی کردستان خوشحال بین لنزیکو کروکتانی ایرمان دواندو لنزیکو آگداری روشان بوین دانا و کرته اگل میجو یه چیتی قطابیانی کردستان لسر خباتو ماندبونی حوالانی او ریخ راو لرابدو لیستا و برنامه کارو پروگرام کانی لداتو داد سیا خوشحال بوین وار و دانانی چندین برنامه و ورگتنی چندین راو پیجنیاری چندین حوالی ایرا با اوی لداتو دا خزمتی زیادتری هم کهید درباره اکریزیا رفمالا کردی تواهی از سرکردوش رو وکار نجاوای کردستانی تکزیت کنون دو بیجن گودو دامان هادا پیویست آلین کردی رو جاوای کردستانی بیجی دیل سر یکریزی ها ناو مالا کردی راوستن جبر تو مافک دست بر نابا اگر یکریزی درست نابا جدما کشورش سوریه تک چویه و پیده دسلات داریا رو جاوای کردستانی اج رژیم اسد ورگرتیه و حتی وکا ایرو ریسته هری کل سر داری سر کرده ولات پاریز و کرد پروران دوباره دبا یکریزی ها ناو مالا کردیه و دبیجن اجبوب دزوانی ناما فی کردانی یکریزیه فیصل نحسو اندام کمیته ناوندی پارتیا دموکرات کردستان سوریا ده چارچوبه بشداری ده برنامه جواد در آگهانده. که پارتیا دموکرات کردستان سوریا بردوام جبو برجواندین بلندین دوز و گلی کرد آمده جبو یک ریزیه. دازانین که پیویست پیده دان پیدانی بشاشتین خوب که و پینگاوان جبو یک ریزیه باویجه. و جه آلی خواب عبدالصمد خلف برو اندام کمیته سیاسی یا پارتیا یکیتیا کردلی سوریه گوت که جه دست پیکه و خوندن انجومن انجتیمانی کردلی سوریه جبو روشا سوریه خوندن که زلال بو و خوندن انکسی راست و درست بو و تکس کر که دیدمان ها ده پیویستی بیک ریزی ها نو مالا کردیه تا کل سر تواهی آستان مافی کردان به دست وارن اروها او ده چارچوبه بجداریت برنامه جواد دست یا منتحاجو سروک شپیلا پیش روژا کرد لسوری را گهاند که دما رژیم اسد دستلاداریا دورین کردی را دستی پیده کر زانی بو که ترکیه بیدنگ نابه او ابتوندی برسوی بده ده دمان ها ده اگر های ترکیه در باسی حریم جزیره کوبانه ببه مینا عفرینه لوما یا هری گرنگ ده دمان ها ده خباتش با یک ریزیه یه جالی خواه دکتر فرید سعدون اکادیمی ناسو ما موسته لزانینگه فراتی الحسک را گهاند که دیدمان ها ده گوتنا یک ریزی ناو مالا کردی جبو پرده پوش کرنا سیاست شاش یین آلین کردی و اندا کرنا رایا گشتی یا کردی بکارتی و یک ریزی ناو مالا کردی نبدو آلیان و گریدایی هجار علی اندامی امینداریا گشتی یا انجومن انشتیمانی کرد لسوری را گهاند که بتو آوا اکی انجومن انشتیمانی کرد لسوری درگه دانو ساندنان جبو یک ریزی ناو مالا کردی دانا خستیه دازانین که روشانهای روشاوای کردستانه ده قناغه که هستیار ده در بازده به و جبو برجواندین بلند این دوزا کردی پیویست خبات جبو یک ریزیا ناو مالا کردی وره کرن لی هولی ره یکیتیان ویسکارن کردستان سوریا سمینارک ویجهی بریک خستنده که یکیتیان ویسکارن کردستان سوریا با علیکاریا دزگه سمایا چاندو هنری و هوتیل کپیتول سمینارک ویجهی لی هولی ره پای تخت حرم کردستان بریک خستن کریا و خواندن که گشتی درباره وی سمینار بلاف کریا. لگوری و خواندن یکیتیان ویسکارن کردستان سوریه سمینار جاری دکتر فرید سعدون دبن سرناوه پرسگریک زمان دوی جای کردی ده روژا دوشمه نوزده وی مهه دمجمیر هفته ایواره لحوتیل کپیتول یا لحولی ره دیواره پیشکش کرن جاری زوراب عزیز و وره بریوه برن. شوپینرین مایه جابری که امبلتن خواب داوی بینن دوباره می سرنوچیان بین بیراوا
اندامکی انجمن حریمی پارتیا دموکرات کردستان سوریه و سروک خوجهی عمود انجمن نشتمانی کرد سوریه کوچا داوی کرد و بهیداری آوی خباتکار کرد لحولی رو عمود بردوامه دوام روژا پیشوازی کرنا ملت کرد و تفگر سیاسی با سربسبردانا سرکرده عبدالرحمن آپو لقامش لبداوی هات و ایروژی لگر که لگه دست پیکریا عبدالرحمن آپو اندام کمیته نواندی پارتیا دموکرات کردستان سوریه راد گینا لما کو هاتا دست سر کرن پیدل سر پرسا عفنه تومت آرستی وی کرن هر وها یک جس دما گرتناوی در کتنال سر تلویزیونی بو گرتنا ما بداوی هات مرشاد بختورده